ترا کلام مجھے نمو تو میں تیرے پاس کو ترا کسا بجا ترا۔ ترین پاس کو تو مردمے چی ہے؟ کلام ترے بجانا۔ ہلو۔ وعلیکم السلام، ڈاڈے واشے؟ شکر الحمدللہ، وش خیر برابر، دگہ تو وش برابر، پارٹی مردم تو وش تو؟ ہاں، آؤ، آؤ، بیا ما ہمدا، کجا ہے زانا؟ ہاں، بیا شہر بیا، بیا ما لوگاں، بیا، بیا۔ مردم و پیداک۔ ما زانی ای نورال انچی شومی سبارگا و ہمدی مردم برو وڑی بکن۔ جنین چی کنگا ہے؟ مہمان آئے گا۔ جنین، مہمان پیداکاں۔ ما چی بکنیں؟ مردین تو ہے۔ مردین منا تو برو ترور نہ مادر ماری نانا پچی۔ ما چی بکی برو ورگی چیزی بنائیں۔ چی کنے تو؟ مردین تو ہے۔ برو بگر بہتر بانا نہ دے۔ گوشت کرے ڈال گرے اچھی کرے برو بگر بے پچی دن تو ہے۔ اے وانچی شومی و نہ ڈال وارت نہ مائی گوا۔ اشی واسطہ نو گوشتی روٹی۔ گوشت۔ گوشت منا زر گونے، ترا زر گونے، برو بگر بیا۔ ترا زر گونی، منا زر گونی۔ ہمیں نمونے گوچو کاستی، ہمشی حقا زوری۔ ایشی حقا گری نمونے، میں حقا گری مارا خوشی۔ ما چون کنی نو، مہمان پیدا کا مجبوری۔ تو توڑی دیکھا۔ واڑ ہمیشی اگر من دگہ واڑ وان نیست۔ ماری نمونے کوکڑے حقا زوری۔ برو حقا بزوری۔ منا منا دی تو وقت نمونے کچانا پیدا کا ہمیں چلا اشکا۔ اے بٹو کمزور منی ککڑ کجیں گڈا۔ منی ککڑ کوانگو بو۔ ادا یک گٹی گار بو، منی ککڑ یک بری دزتا شومیا۔ او اماں! منی ککڑ اماں! منی ککڑ دا وپتگ، من شت دان گرگ ککڑ دا نہیں۔ تو ککڑ مچ من نیتا۔ مچ تو نیتا، دا بوتا نیتا۔ من نیتا، تو جس کرے۔ بری۔ بری دادا۔ نمونا، من تے جاک مکان۔ اے تو تے پت۔ تو دادا تے پت بزن۔ ککڑ کجا؟ ابا، ما سبی ات ککڑ منی گار دائے، ما شت دانے کے رپا تک ککڑ دانے، ککڑ کجی منی؟ ککڑ تے ہم دے۔ ابا نہیں، ما چارتا ہمیں تی تو کچھ۔ ککڑ تئی مردم پیداکا، مہمان ما کشتا کہ ہچ نیستا لوگا، تو ککڑ ما زوریں دے۔ منی ککڑ چے کشتا؟ منی ککڑ برو بیار، ککڑ چے کشتا؟ منی دانے تی پتا بدی۔ پتا مدے، ماتا دل وارتی۔ برو منی ککڑ بیار، برو من کلام بکشا۔ منی ککڑ چے کشتا؟ کوکار مکان، جاک مکان، ککڑی مطلب زوریں دئی مہمان پیداکاں۔ مردمی مہمانم ککڑ من دان داتا، کاجا داتا، من گوشتا میڈینی تو داتا، مہمان کلام بکشاتی۔ ہم ککڑی زوریں دئی، ما میر تر کلوسی زوریں دئی، چے پریشان ہے؟ نمونا، تو تے پہ وز دانے، من تر شداد مدے ما شتا۔ ابا منی ککڑ گڑی چیا کشتا بلے؟ مہمان من چو پیداکا، مہمان پیداکا، من ترا پریشان ہم ککڑی زوریں دئی۔ ما ککڑ کا دینی مدے دانو کاجا دیگا، ما ککڑ میڈی نی تو کشتا کر کے۔ ایزان اچھی کروسی تو میڈی نہیں؟ آ دباری درو میڈی نہ کایا۔ آ کروسان ایک ایک نا میڈی نہ تے۔ ایک ایک نا کروسا منی ککڑ نکی کشتا ایک دا۔ منا وہ دیا منا لاپی بگراتے، منی ککڑ ورم بمراتا مہمان۔ برو منی ککڑ بیار۔ ککڑ ترا دئیں، ککڑ دئیں، تاما منی نمونہ جا مکاش، ککڑ ترا زوریں دئیں۔ مرگ مری اما سرا پوجی کر۔ ما، او نمونہ۔ ترا اللہ شر بکا یار۔ بیا، بیا، من ترسگا، آ، مائی گوالا کرا چارتا شما ادا، ما وسیم دکان دپا بوتگے۔ ما اتکیں سوب بگیں نما تریں جنیں بون نیٹورک نی نہ لگا بون۔ بیا، بسم اللہ۔ بسم اللہ۔ دگہ شما وش برابر ہے، خیریت ہے؟ سفر خیر بوتا، دگہ شما وش خیر ہے؟ الحمدللہ۔ دگہ شما وش برابر ہے، سفر خیر بوتا؟ خیر وش۔ شما بدی حالاں بارے، شما کی اودا مزن ٹوری جتا، مزن ملکیا شتگے، شما کی حالاں بدی بارے۔ آ ملکن جستا مکن، ہاں۔ ہرچ نیمگا چما بجن بچار، چونے، چونے زیداں اودے، چونے ڈولداری، ماشاءاللہ، ملک ہمایاں۔ ہاں، ہاں، گندا ہاں۔ شما شتگے ہمائیں لیٹ تگے، انگو ہچ حال احوال نہ کتا، بس وشیاں کپتگے۔ ہاں، وشی اودا ملک، چوشی وشی۔ ہاں۔ اوہو۔ ملک بو ہمایاں۔ سو بگین نیم گھنٹہ نیٹ ورک استے، نیم گھنٹہ نیٹ ورک نی، نیم گھنٹہ لین استے، گھنٹے لین نی۔ اے نو ملک آں، آں گو برو، چماں بجن بچار، تو ہاں۔ زانے ملک آں۔ اے ملک جندے نہیں۔ ہاں، ملک امروزہ ملک پتا بایشت کتگاں۔ اے نہ، ہر نیمگا چماں بجن بچار سبزی، ہر نیمگا چماں بجن بہاریں۔ اے نو ملک سو بگین اتکے نہ لین یا نہ نیٹ ورک یا۔ ملک ہمشیں با۔ عالم دے زابت بر تو زبیر نیستا۔ زبیر من، کہ زبیر من کہ ہمدا بی بازار من۔ پیری ما فون کو، گوشی ما ہمین گوراں، ہلکایاں۔ ہاں۔ ما سوبگین نمبر جنگاں تی نمبر نہ لگا، من زنی شما کر نیٹ ورک نی۔ ہاں۔ تو یکی را دے بلے چمی جنت چرتی۔ ما گندنے کمو۔ من گوشاں انوئی تقریباً ہوٹلان دپا بی تو نمونہ جن برو، اے زبیر چمی بجن بیا۔ زبیر؟ آؤ۔ یہ ہمیں زبیر آتا؟ آؤ، ہمیں زبیر۔ ہمیں زبیر نہیں، سوبی آت کدا میں لوگ دپا۔ ہمیں۔ آؤ، آؤ، ہمیں آؤ۔ تو بر چمی بجنی بیا باری۔ روتی۔ آؤ، برو بچار۔ ترا کلام مجھے نمو تو میں سیوے پاس کو ترا کسا بجا ترا۔ سیوے پاس کو تو مردمے چی ہے؟ کلام ترا بجنا۔ چون تو کلام بکو جا ابا میں مانو چمی ترا کی۔ ہاں، بچہ ترا چون بو؟ منی چم درد کن۔ ترا چون تو گریوگا ہے، ترا کا جا؟ منی چم درد کن۔ چم کا جا؟ کسا نہ جت تو نہ کو زبر چمی بجم، چمی جم، چم تو درد کن۔ گو چوک کیا متا کو بارو تو ٹیلگا بجنے؟ تو نہ کو چمی بجنے۔ ما ترا چمی بجنی بس بچاری بیا، ما نہ تو تیلگا بجنی بیا۔ بچار تو کو چمی بجنی در سر۔ گو برو بچاری بیا۔ زبیرا من گو بچار بیا، من کمو گندنی۔ چمی جتا اتکا۔ من گو تو کو چمی بجنی۔ نابودی چوکے، نزان۔ واقعی نابودی۔ چم درد کن۔ راہ دے گڑا کو زور بیا، ای سکنن دستان تے۔ چمی اوکا سے تم نے ککڑا لاپی بگرا تم نے ککڑا ورا۔ سلام ترا چوکے بجا، بر گرک بو۔